دنیا کے ساتھ میں ہوں برکت زیب سمالانی۔ آج ہم آپ لوگوں کو سیر و تفریح کرائیں گے نوشکی سیاکو کے مقام پر۔ یہاں پہ بہت نایاب درختیں ہیں جو بلوچی اور براہوئی زبان میں انہیں گون کہتے ہیں۔ کئی سالوں سے جو درختیں ہیں یہ پہاڑوں پر موجود ہے۔ اسی بارے ہم مزید جاننا چاہیں گے۔ اس بارے میں یہاں کے جو پکنک منانے والے دوست ہیں، وہ اکثر انہی پہاڑی علاقوں میں آتے ہیں۔ یہ جو نایاب جو پہاڑوں کے اوپر درختیں ہیں، ان کے بارے میں ان کا کیا کہنا ہے؟ دادے سیاکو نا دامان ءِ، لیکن داڑے سلوک انک۔ اسہ وخت زمانہ اس بسنک، داڑے ارا بھاز حسین خوبصورت و ارا گون اسکہ۔ داڑان بڑز کرے بسن، دا جل نا اولی خنک دا گون نظر بریک نمے۔ داڑان دا پارہ ارا بھاز زبردست و گون اسکہ، بھاز بے انتہا بھلن اسرہ۔ لیکن وخت بسن سال، ارا سال آن پد اسہ دے اس بسن، واقعی اسہ ہندا گون نا کیرغ آن خاخر لگفیسس اسٹ اس۔ دوار دا گون کہ ارے بسن منہ وخت آن پد دا گون ءِ گڈاسر، لیکن دا جاگہ نا خوبصورتی ءِ مچ دریر۔ چند انت مون ءِ کہ بھاز زبردست و گون ارے، بھاز زمانہ نا ءُ، بھاز ارے زمانہ نا ءُ کہ لیکن دا گون ہم کیرہ، دا گون تن ہر قسم نا انت جوڑ مریکک، لیکن دافتے کہ ہر بندغ ءِ ہندا کروئی، داتا حفاظت ءِ کروئی، داتے نقصان تروئی اف، داتے کاٹ کروئی اف، لیکن دا ہرانکہ ہرا کہ میر متبر آتے پاننگ کیرہ، او کہ ارے حاجی آزاد خان صاحب نا علاقہ پاننگکک، او تا گونک پاننگ کیرہ، لہذا او بیچارہ ہچ دا گڑاٹے نہ پاٹ نا تا لالچ کیرہ، نہ گون نا تا، الانو تا ہندا علاقہ نا خوبصورتی کے، زیبائی کے، تاکہ علاقہ مش خوبصورت مریر، تاکہ اسہ مسلمان اس، عام بندغ اس، مال اس بریک دافتا سیخا تیٹی زنڈے، تاکہ اودے ہمیشہ ہمیشہ کے ثواب ملے۔ لہذا ہندا نن گزارش کینہ عوام آن دافتا حفاظت تے، علاقہ والا مرے، چاہے مالک تا مرے، چاہے عوام مرے، بایدے داتا حفاظت ہر بندغ نا زی آ فرض۔ زیب صاحب نا بھاز مشکور۔ دا ماشاءاللہ، ماشاءاللہ نوشکے ٹی پورا ہر وڑو درخت ارے۔ اور نوشکے ٹی دا پارہ سیاکو، سیاکو بھاز دا توتی، توتی مون ئنا جل کیک، دا ارے گون، گون ارے بلوچی براہوئی اسہ ایلو سے خوراک اسے۔ اور دانا گون اسہ ایلو سے مریک کچیری، دا ارے کہ بلوچی خوراک اسے، دادے ہندن کنیرہ۔ دادے ہندن کہ دا ماشاءاللہ بلوچی خوراک اسے، دادے کنیرہ ہم کچیری ہم کیر۔ دا ماشاءاللہ مون ءِ کاسہ دنیا نا گون آکو ماشاءاللہ۔ ہر مسلمان، ہر سادار، ہر بندغ بریک داڑے۔ سیخار تا زنڈیک، پکنک منائفکک اور ماشاءاللہ خوبصورت مش تا زی ءِ، جل تیٹے ماشاءاللہ ہندن خوبصورتی ءُ گون ماشاءاللہ ہر ٹائم بریسو خرن اور بھاز پرانا ءُ اور ننا است بفسہ، بھاز بھاز متکنو ایلو گونو۔ اور تقریباً داکہ مچہ مون کاسہ، اینو کاسہ گوناک برسہ۔ اور ولایت مسلم سادہ اسہ جوان ماشاءاللہ پکنک پوائنٹ و جاگہ سے، اور ہر بندغ بریک پکنک منائفک، اور پکنک منائفک اور چکر تینا خلیک اور سیل و تفریح ہم کیک ماشاءاللہ۔ اور ہندن ہندن بندغ بریک اور نقصان ہم ایتک دا گون آتے، و نن دا وجہ غان پانہ کہ ہمو بندغ ءِ دا گون آتے حفاظت کننگ۔ اور ہر بندغ بریک، ساہدار اس بریک، یا چک اس بریک، انسان اس بریک، دا سیخاٹے تولیک، اور دا سیخان تولنگ اخر و ایلو سے، اور درخت آن خلنگ اخر و صدقہ سے۔ اور نن دا گڑا ءِ بایدے پہہ مرینک، اور ہراڑے کان او درخت اس خلینک، اور درخت اس ارے اونا حفاظت ءِ کینک۔ دیر اف تہ دیر ایتن، دا ننکہ صدقہ ءِ۔ اور درخت ہراڑے کان بھئی دا ماحول ءِ درخت والا جوڑ کین کہ بھئی کہ دا درخت نا حفاظت کننگ اور درخت خلنگ، دا صدقہ جاریہ ءِ۔ اور دا مش تیٹ ماشاءاللہ امر امر ساہدار بریک، امر و بندغ بریک، دا سیخا غا زنڈیکک۔ اور دا گون نا ماشاءاللہ دین معلوم ءِ مچ کہ دا بلوچی و براہوئی خوراک اسے۔ اور دا بھاز کم ءِ۔ اور دا ارے کہ گون کچیری ہم کیرہ تہ، کتخ کیرہ تہ، دا مچہ معلوم ءِ، اور ہندن کنیرہ تہ بھاز ٹیسٹی ءُ خوراک اسے۔ صحیح، دا درخت آتا حفاظت کننگ دا ننا زی آ فرض ءِ۔